سیبا پا دے پی خور کے یو در سلور کس دی چی پاگی ما نامی خی چی دا لوانای غوا دی پای پا کنیشتا پا ڈول زان خرسی درغاری بوزی ملا بدل اوٹا پل اوش چی تالا خان درغاری وزی دا دی تو خوشحال شے درے و رزی خضا وی روٹای خورے وی نا خان مملا ٹپولے عملائے دل اڈیل ٹپولے کور دے دمیر دین جماعت شاہ ملائے دل اڈیل ٹپولے دا چی خر خوئی خو چی بارم اڑیسی او کنا وہ بے ہدا قوما پس پوئے گئی کنا ملائے دل اڈیل نہ دا ٹپولے چی تو زما ڈیر خواہی گی نے لکا یو ملا تمیمی چا لکا خبر آورا دا جنازہ دی چوکڑا دا دا ہڈیر لویا رامیو ما تیلا رامیو نو ما دا کمارا سی پاو دس کے جنازہ کرا تاسو پر وی ما دا کمارا سی پاو دس کے جنازہ کرے دا خو لس لوٹے دے جیبا ہوئی اس تو زمونگ دے سارا کارو دے دن پہل پا غیر کورم مران کا ورنس